السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں شاکر شجاع آبادی صاحب دا ݙوہڑا سݨسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ ہر پھل کلی کملا ویسی، گلزار دا ککھ نہ راہسی۔ ہر پھل کلی کملا ویسی، گلزار دا ککھ نہ راہسی۔ ڈھہہ پیار دا تاج محل ویسی، گھر ٻار دا ککھ نہ راہسی۔ جئیں کیتے دید حیاتی ہئی، بیمار دا ککھ نہ راہسی۔ توں شاکر پار لݙئی ویندئیں، اروار دا ککھ نہ راہسی۔ توں شاکر پار لݙئی ویندئیں، اروار دا ککھ نہ راہسی۔ کمال مہربانی سوہݨا سئیں، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔